سلام دوستای عزیز، دوستای عزیز، امید که جور باشید. دوستای عزیز، ای پژمای لیلون متر شخصا از مال خود دکانم نیست، یک نفر آورده، در ما زنگ زد که بیا ببر. گفتم بیخین شی بید ما ببرم تبلیغات کنم، نداده. هر کس باشه دیگه، پنلک دالک روپی خو نخت مار تا اول زمانه نه دیگه، فقط ما چیش نه. هر کس ده کارش بود فقط بگین، ما میگرم. باز پیسه یا بیانه دادین، بیانه شم از اینجی ما میگرم، یا بیرین مور بیانه بیدین، ما بلده شم میرم. اینی کس دستوخته ها، هر رقم شه کم و زیاد چیه، ده بله خود لیلون متر دستوخته. دیگه دوستای عزیز، اینی گلدوزیش هم ده، گلدوزیش ای لیلون مترای دستوخت چی قیمته. اینی گلدوزیش هم عین چیز هم ده. کسایی که موگه لیلون متر چی قیمته، ما گلدوزیش میدیم، گلدوزیش هم عین چیزه، ده بله لیلون متره، هر رقم شه کم و زیاد شه. این هر کس ده کار شه. آها، البته کو وری اینیش، هر کس ده کار شه. ای کس ده گلدوزیه. مسئولیت چیش را خود باید ده عهده بگیری. اگر قیمت ده کار ته، خوب شی ده کار ته، دستوخت شی بگر. اگر موگی نه، تو قیمت میدی، فلان میدی، از ما نی دیگه، ما مثل یک کارگریم دیگه. به خاطر که شما قدر بگین پژمه لیلون متر، لیلون متر، اینیش که است گلدوزیه. دیگه دوستا می‌تونین او هم هر دویش قیمت چی فرق مونه. اینیش کس ده کریبه، گلدوزیه، ایشم ارزان میه. اینیش کس ده دیگری دور شی، راسکی دور شی. هر رقم شی خوش کدین ما بلده شی میگرم. هر کس قیمت بای ده کار شه، خوب شی ده کار شه هم است، هر کس ارزان بای ده کار شه هم است، فرق نه. اینیش کس ده گلدوزیه. اینی قسی هم لیلون متر هم دستوخته، هر رقم است. هر کس که ده کار شه فقط در ما واتساپ هم زنگ ده، قیمت شی را میگیم. اینیش کس ده رنگ زرد شیه. لیلون متر هم زرد شی هم داده، سفید شی هم داده رقم. فقط اونمو دو دانه تقریبا. دیگه دوستای عزیز، اینی دو دانه گاچ کزو یا دو سودا شد. اینی گاجا هم نو آمده. از مو خودکار از ما ارزانتر هم داد کن، گفتن قیمت 6500 و 7000 یا کس ده قیمت از یا قیمت ها، نه. یا از خود منی که ما بگیم که از ما از خود که اون دی بیگاه نشان دادم 6.5 و 7 یا کس ده بچم که چنم نه. فقط عکسای شی بگیر. عکس اجاره را ای نکن دیگه. عکس که هر کس که امو پیسه شی پیش از ما یا کنزی خوش کنه، ما بله کالای شی میریم. هر کس که نیه بیانه را ای کنه یا نفر همینجی را بای بیانه بیدیه. بیانه هم یک رقم شونه، یک نفر اون روز 600 روپی بیانه ده. کل دیگه از یا سر از ما فرار نمو که تو هم 600 روپی، 600 کلدار، هم 600 کلدار هم بیانه است که تو می‌گیری، 50,000، 70,000 روپی ده او بند مونی. ما گفتم ما خبر دارم دیگه، البته او خبری نفر 600 کلدار هم بیانه است، یک دانه لاټه گاچ نه، خیلی میده خوب شه. فقط اینیا عکسای شی بگیریم، در ما رایی کن. سیمیټی هم قدر هم داد، ما فقط یک دنه یک دنه آوردم. که طاهره جان، بیدم لاټه های شیل دیگر. دیگه اینی زردم هم ده، خیلی خوب شی میده کوگه گفته. اینی خیلی گاچ نرم خوب شه. خب بیدین دیگه استاپ، استاپ، استاپ کو، استاپ کو. خیر، این دفعه اینی پرتو گاجه، اینی پرتو کتاوه. دو سه نفر هم عکس شی رایی کده، اینیا که استه اینو دی بیگاه که تبلیغات کدم. یک دانه گاج شی. اینیش خیلی بردار خوب، کته خوب شی. همو آقای که 1000 روپی بیعانه دیده، همو نفر خو رایی کو، بایه از اینجا قدر گاج مبره ببره دیگه. ما هیچ خدا فرصت دید نمیشه تا تلفن رو بالم دیگه که زنگ می‌زنه. اینیش قد شی بیرو ننم که یار کی قدر قد منن، روزه نزدیک شد نه، انرژی کم میشه. ها، الله یار و نگهدار. فقط بلده پیجمه لیلون متر ما تبلیغات کردم. سه رقم هم ده. لیلون متر دست‌دوخت هم ده، قیمت تمام میشه. لیلون متر گلدوزی هم ده، عین چیزی، فرق نمیشه دیگه. لیلون چی، پیجمای کریب هم ده، هر کس ده کار شه. نموگیم که 100% ما اینجا خود ما آماده، فقط بلده نمینه آوردم سه چهار دانه. هر کس ده کار شه، مار پیسه بیده، بیعانه بیده، ما بلده شی چی آماده نم، تهیه نم، عکس شی رایی نم، هر رقم شی که انتخاب کد ما بلده شی. فیلم شی ما تکمیل گرفتم، من فقط انتخاب کنم ما بلده شی. دوستای عزیز، اینی یخنای مردانه گلدوزی، قیمتایش هم خیلی خوب که هر کس ده کار شده. دیگه این کسایی که پیرنای سیاه گلدوزی می‌گیره، بلده شی بیان تبریک. سیاه که گرمیه ده خارج، گرمی در می‌گیره، ولی سفید شی خوب است. هر رقم شی که سفید ده کار شه، سفید.